باي Thank you.
هاي میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا ہے میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا ہے میرے پیار دی بکل وچ مخلص بن کے پل پل میں خانہ ٹردا ہے تو من نہ من پرواہ کوئی نہیں اپنا بیگانہ ٹردا ہے میں نبض خان درد زمانے دی میرے نال زمانہ ٹردا ہے جوگ دوڑے سامنے بگی نابے محمد نیال بھٹی صاحب پنی سار پرگا دی انہ دی جوگ نے چھان منٹا ہے ایک سات سوا ستائی پھیرے مارے دی آن تک مارے جو میں نا دوسری پوزیشن پنجابی بن گئے پیس